بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اڄ نانکاں دے گھر دی صفائی کر رہو۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اڄ سارے کٹھے وے سئیں۔ بکھ لڳدی پئی ہے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اے ہݨ چلو آندے وے، چلو صفائی تھیندی ہے۔ واہ، واہ سئیں واہ۔ ساریاں بکھاں پئیاں لڳدیاں اڄ سئیں۔ اڄ صفائی دا طبقہ آیا ودا ہے سئیں۔ بالکل۔ آہا، کمال سئیں، کمال۔ جیڑھے او وقت ہوندا جیڑھے نانکے گھر اساں خود ویندے ہاسے نا، ڄاݨ تے جا جا تے نا، چا چا تے کم کرݨا پوندا بھئی اساں نانکاں کوں کم کروا لوں بھئی، بالکل اساں ہی آکھوں بھئی اساں کم کار والے بندے ہیں۔ جیڑھے چھوٹے چھوٹے وقت ہوندے ہیں، جیڑھا ساݙا دل خود دا وی کریندا ہے کہ یار اساں ہی جے کوئی کم نانکے نہ وی آکھے نا، چا تے شروع تھی ویندے ہاسے بھئی اساں بھئی تہاکوں کر ݙینے ہیں۔ اے ماحول ݙیکھو کہ نانکے دا گھر نانکے دا ہوندا ہے، میرے بھݨیجے، بھتریجے سارے کٹھے ہن، اے ݙیکھو سئیں، سارے سئیں جوان آپ ریتی جیڑھے جنہاں کوں بوکھراں لبھدی ہن، جنہاں کوں کوئی شے لبھدی ہے، چل بھئی چا تے لڳے ودے نی۔ ہر بندہ بھئی آپ دعا ݙے، میں اے صفائی کر لواں، میں اے صفائی کر لواں۔ ویسے اے گھر نانکاں والے نا، اے ٻہوں پچھے یاد آندن کہ یار او چھوٹے چھوٹے وقت ہن تے بڑے اچھے وقت ہوندے ہن۔ تے ہݨ تاں بھئی ہر بندہ اتنا اے تھی ڳئے، سمجھدار تھی ڳئے۔ ہݨ تاں ویسے نانکاں دے گھر ونڄو، ایویں ونڄ تے بندہ ٻہندا جیویں مہمان آیا ٻیٹھا ہوندا ہے۔ اڳے او وقت ہوندے ہن کہ جیویں نانکاں دے گھر ویندے ہاسے، بڑے مزے ہوندے ہن۔ ہاں، کیا ہݨ توں کیا پتہ کرݨے؟ اچھا، سارے ویڑھے دے وچ بوکھراں لبھدیاں پئین۔ واہ سئیں واہ، کیا ہی بات ہن جناب، ݙیکھو سئیں، کیا رونق ہن۔ اے سئیں آئے ودن آپ دے نانے دے گھر اور مامے دے گھر۔ اے سئیں اڄ سارے میرے بھݨیجے بھتریجے، حالی تے ادھی فیملی I ودی ہے بھئی، ادھے ٻال آئے ودن۔ حالی تاں ہک میرے ہمشیراں دے آئے ودن تے ہک میرے بھائی دے ٻال ہن اور میرے ٻال ہن۔ ماشاءاللہ ݙیکھو رونقاں لڳیاں ودین۔ اے چساں ہونیاں ہن پراݨے دور دے وچ۔ جیڑھے ویلے ہوندے نا، اساں دلوں خوشی کر تے آہدے ہاسے کہ اڄ نانکے ویسوں، کہ اتھے ونڄ تے نا اڄ مزے مریسوں۔ اتھوں لک ویندے ہاسے، نانکے بھڄ ویندے ہاسے۔ اتھے نانکاں کوں آہدے ہاسے بھئی اساں اتھے پلݨ آئے ودے ہیں، ڳلݨ کائنی آئے ودے ہیں، کھاوݨ پیوݨ آئے ودے ہیں۔ او وقت وی بڑے چنڳے ہن۔ ہݨ تاں بھائی جان میں سدھی کراں، اگر ݙٹھا ونڄے نا، ہݨ تاں نہ نانکے رہ ڳئے، نہ جیڑھے او چساں ہوندیاں ہن، او نہیں رہ ڳئیاں۔ او وقت بڑا چنڳا ہوندا ہئی، ٻہوں چنڳا ہوندا ہئی۔ اڄ سارے ایویں جیویں کٹھے تھئے ودے ہن نا، میں پر ولاگ بݨایا چا چھوٹا جیہا، میں کہ ݙیکھو پراݨا وقت یاد آ ڳیا، جیویں میں ٻاہروں نکلا نا، میرے کوں چھوٹا جیہا وقت یاد آ ڳیا دا بچپن دا۔ میں کہ یار ݙیکھو کیڑے چنڳے وقت ہوندے ہن بچپن دے، ویندے ہاسے نانکے اتھے نا ماشاءاللہ، اتھے آپ دے کھیت دے کھودے ہاسے، کم شم کریندے ہاسے، اوہ میرے کوں اڄ وقت آ یاد آ ڳیا۔ ݙیکھو کمال سئیں، اے ݙیکھو، واہ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ہر لڳے ودے نی سارے۔ اے ݙیکھو۔ ہاں بھائی، کمال۔ ݙیکھو تو سہی۔ میں وی ویلا کھڑا، میں کہ یار میں چھوٹا جیہا ولاگ کلہوکا بݨایا کائنی، میں کہ ہک چھوٹا جیہا ولاگ بݨا تے نا، میں کہ اپلوڈ کر ݙیواں۔ میں کہ یار، کیونکہ اڄ کافی ݙینہہ تھی ڳئے کہ میں ولاگ کائنی بݨیندا کھڑا، میں کہ یار دلوں خوشی تھئی ٻاہروں نکلاں تے چہ چہا کے تے ایویں ٻٹاں شٹاں ٻال مریندے ودے ہن تے ایویں کھیݙدے کھوݙدے ودے ہن۔ میں کہیا نہ یار، ہووے نہ تے چھوٹا جیہا انہاں دا کلپ تاں بݨا تے ساݙے واں۔ کل کوں میکوں پراݨے جیڑھی یادگیری ہوسی، میرے واسطے یادگیری پئی رہسی۔ میں او ݙیکھ تے اڄ دل بڑا خوش تھیا وی، ٻہوں دل خوش تھی۔ ݙیکھو نا کمال دی ڳالھ ہے، ٻہوں دل خوش تھی۔ اگر سارے کٹھے ہوون ٻال، سارے ہمشیراں دے، میرے بھائی دے، ماشاءاللہ کمال رونقاں لڳیاں ہوئیاں ہوندیاں، کمال رونقاں۔ لڑدے ہی ہن ودے تے کھیݙدے ہی ہن ودے تے چھوٹے چھوٹے ٻالاں دی محبت اے ہوندی ہے، لڑ ہی لیندن، ول کھیل وی گھندن، ول ہکو کچھ شام کوں تھئے ٻیٹھے ہوندن۔ اے ٻالاں دی محبت ہے۔ اے نکا جیہا سئیں ولاگ میں کو جیڑھا چھوٹا جیہا ولاگ بݨایا ݙکھاوݨ واسطے کہ یار نانکے دا گھر کیا ہوندا ہے اور کتنے مزے آندن۔ اڄ تساں ݙٹھا کہ یار ݙیکھو میں چھوٹے چھوٹے ٻالاں دی کھیݙ کھیݙاوا تہاکوں ݙکھایا کہ ݙیکھو کیویں کھیݙدے ودے ہن۔ ٻہوں دلی خوشی تھیندی ہے۔ ݙیکھو نا نکی جیہی میری اے بھݨیجی ودی، ݙیکھو اے ٻوکھر چاوݨ ویندی پئی وے سئیں، بھئی میں ہی ٻوکھر ݙیواں۔ واہ ماشاءاللہ، ماشاءاللہ میری دھی ودی ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھ نی، اے ݙیکھو، اے ودی وے، اے ودا وے، اے ݙیکھو، اے ودا وے، اے ودا وے۔ واہ سئیں، اے ݙیکھ، اے جوش وچ کھڑا وے۔ ݙیکھ، او ودا وے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ کمال سئیں کمال۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ ہک چھوٹا جیہا میں ولاگ بݨائے، ٻاہروں میں نکلاں تے میرا دل خوش تھی، میں کہ یار نہ یار، میں اڄ انہاں ٻالاں دا ہک چھوٹا جیہا ولاگ ہی بݨا چھوڑاں۔ امید کرینا ہک چھوٹا جیہا تہاکوں کلپ اچھا لڳا ہوسی۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔